كالي كمل اختها الفوز اللي اب هاجنا زي بريماتشر زبال مسن كلنا تنقخون زخيلالو خمزه انا زلخو حج مالتي سو كمزه انا حجي زلخو نخيكم لازم بريماتشر زبال كنفوهم كيلالنا كمزه تسمعوا صنحكم زمن اسي حنت اقداسي تقال تزاريبلو بزعبا بريماتشر برز እዚ ፕሪማቹር በርዝ ንስንክልና ጠንቅ ኸውን ዝኽእል እዩ ስለዚ ፕሪማቹር በርዝ እንታይ ማለት እዩ ዝብልን ካልእን ክንርኢና እዚ ዛንታ ናይ ዝመንእሰይ ልብኻ ዝትንክፍን ምብርታዕ ዝፈጥረልካን እውን እዩ ብኸመይ ፕሪማቹር በርዝ ህይወቱ ከም ዝጸለዎ ዝገልጽ እዩ ኣብዚ ቪድዮ እዚ ብዛዕባ ፕሪማቹር በርዝ ብዛዕባ መበገሲታቱ ብዛዕባ ሳዕቤናቱ ብዛዕባ ብኸመይ ከም እንከላኸሎን ክንዛረብ ኢና ፕሪማቹር በርዝ ማለት ሓደ ህፃን ቅድሚ ትክክለኛ እዋን ምውላዱ ማለት እዩ ብሓፈሻ እቲ ንቡር ግዜ ጥንሲ 40 ሰሙን እዩ ሓደ ህፃን ቅድሚ 37 ሰሙን ናይ ጥንሲ እንተተወሊዱ ፕሪማቹር በርዝ ይበሃል እዚ ሓደ ኣዝዩ ኣገዳሲ ጉዳይ እዩ ምክንያቱ ህፃን ኣብ ማህፀን ዝፀንሐሉ እዋን ምዕባለ ኣካላቱን ኣእምሮኡን ኣዝዩ ኣገዳሲ እዩ እሞ እንታይ ደኣ እዩ ግና ፕሪማቹር ዘምፅእ እንተይልና ሓደ زي معري أماجاجبا ولاديت حنت أدى أبجزي تنسي زي معري أماجاجبا أنت تمجيبا مالت زتمت أنا مجبي أنت زي رخيبا نسان تي أبكبدا زلوا هتسأن حدقة بريماتشور برز يقات مومي أجد استمع أزاتات زي بلو مجبي نمعب على هتسأن عزيز قدو كم كلاي حماماتنا ولاديت قال حمامات كم شكور دم بزحي حمام كليتن كالوتن أبجزيت إنسي أنت أقات إمام بريماتشر برز كسعبو يخوليهم حدا عدمي ولاديت كاب 10 شو منت عمت انت حتي انت خوينا ويدما بعدما زدفقت انت خوينا حدا قا بريماتشر برز يوسخي كلتا ጭንቀትን ውጥረትን ስትረስ ማለት እዩ አዴታት أبجزيت إنسي كتور ጭንቀትን ወጥርን ንኣካላዊ ጥዕናት ህፃን በአሉታዊ መንገዲ ክጸልዎ ይኽእል እዩ ሰለስተ كم زي multiple pregnancies مالتي أدى كاب حدا لعله هتسان أما هتسانا أنت حيزا حدا جاناي premature برز يوسخ سعبينات premature برز أب هتسانا دما أزيوم بزحاتهم قال خاب أتوم تأجمات معبالة أمره كدم جزيهم زولدو هتسانات تأجمات معبالة أمرون مذكرن كلهم يخلي إذا دما أبيت مرتن أبي هو تومن تأجم يفتر لهم أربعة تأجمات سامبو سامبو نايتهم هتسانات بقوع عبيت سلا زي قبر تأجمات استنفاسن كالوت حمامات ناي استنفاس يقاتمهم كالي تأجمات مسمعن مرأين قال هتسانات دما تأجمات ناي مسمعن مرأين هلوهم يخلي أكلاو دخمت كنت الزمن اسي زقالت أون أكلاو دخمت حدا خبطهم كند سعبينات بريماتشور برزي حجي دما ناب حدا أقدا سنة بنخيد بريماتشور برز أمل عالم حدا خبطهم كند مخنياتات ناي موت هتساناتهم نابنت أب أمريكا تراي حدا خاب 10 هتسانات قدم غزيهم يوم زولدو زوتر زدما أب هاجرات أفريقيا زخف أخون يخلي بريماتشور برز بتمرتن بحبراوي سرحن كنكالا خلون نخلينا بفلاي نأديتات تمرت مهاب أزيو أقداسيو أمو بخمي كنكالا خلون نزبل حدا ولاديت قدمت انسي بزقبا مدلاون مغنزابن كتقبر علوها اذا مالت دما طعناو مخري مركاب صبو اماغاغبا ممغاب كاب شغاران حششن موصا مالتي اب غزيت انسي مطنقا ولاديت اب غزيت انسي كتنقا علوها اذا مالت دما بزقبا كنكن كتركب علوها بزعبا ملكتات بريماتشور برز كتفلط علوها كومون بزعبا حمامات انسي كتفلط علوها كالي حنت ولادي دحري مولاد كنكن كتركب علوا إذا مالت دما نهزان بزقبا كتكانا خونو علوا بزعبا ملكتات حمام هزانات كتفلطو علوا كومون بزعبا بريماتشور برز أخول أفلطو كهلوا علوا إذي نعيكم أنا أزي أقداسيو بزعبا بريماتشور برز مجنزاب نأديتات زحاشة أما قاقبا نخمقبا ممهار زحاشة تعناو كنكن نخرخبا كمون بزعبا ملكتات بريماتشور برز نخفلت أي حجزي كمتي أبتي فيديو زي سمعنا يو اتمان اسي بزعبا زي صحافو مصحف تزاري بنيرو إذا مصحف زي نبزحات سبات كتحجزيا كالون بحبار بمسرحن بمتحبارن بريماتشور برزن كالوت أجماتن كنكالخل نخلينا إذا مالت دما نأديتات تمرت مهاب نأكل سنكلان سبات
ዕድላት ምፍጣር ከምኡን ንህዝቢ ብዛዕባ ፕሪማቹር በርዝ ምምሃር ማለት እዩ ከምዚ መንእሰይ ዝኣመሰሉ ብዙሓት ሰባት ኣለዉ ንሳቶም ብቑዓት እዮም ከዓብዩ ግብኦም ንሳቶም ድማ ትምህርቲ ስራሕ ከምኡን ማሕበራዊ ምውሃድ ክረኽቡ ኣለዎም ንህዝቢ ብዛዕባ ፕሪማቹር በርዝ ብማዕከናት ሓበሬታ ምምሃር ኣዝዩ ኣገዳሲ እዩ ቪድዮታት ጽሑፋት ሬድዮን ቴሌቪዥንን ንህዝቢ ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ንምምሃር ክንጥቀመሉ ይከኣል እዩ ንሱ ኢሉ እዚ ፕሪማቹር በርዝ ንስንክልና ጠንቂ ክኸውን ዝኽእል እዩ ማለት ከምዚ ሕጂ ኣነ ዘለኽዎ ብምባል እዩ ዝቕፅል ስለዚ ፕሪማቹር በርዝ እንታይ ማለት እዩ ዝብልን ካልእን ክንርኢ ኢና እዚ ዛንታ ናይ ዝመንእሰይ ልብኻ ዝትንክፍን ምብርታዕ ዝፈጥረልካን እውን እዩ ብኸመይ ፕሪማቹር በርዝ ሂወቱ ከም ዝፀለዎ ብኸመይ ግና ነዚ ፀገም እዚ ናብ ኣበርክቶን ናብ ተስፋን ከም ዝቐይሮ ዝገልጽ እዩ ብተወሳኺ ድማ ንኣካላዊ ጉድለት ዘለዎም ሰባት ማሕበራዊ ምውሃድን ምትብባዕን ክንገብር እንኽእለሉ መንገድታት እውን ስለዚ ንስለቲ መንእሰይ ጥራይ ዘይኮነስ ንስለ ኩሉ ክፈልጥ ዝደሊ ማሕበረሰብና እዩ እቲ መንእሰይ ኣርሚሙ በዚ ስዕብ ቃላት ጀሚሩ ኣነ ከምዚ ንኣይ ዝኣመሰሉ ብዙሓት ኣካሎም ዝጎደሉ ሰባት ኣለዉ እቶም ሰባት ድማ ብቑዓትን ከዓብዩ ዝግብኦምን እዩ ከምኡውን ብዙሓት ካባይ ዝሕሹ ኣለዉ ኣነ ድማ ንሳቶም ብዝሓየለ ንኽረኣዩ ደገፍ ክህቦም እደልየ እዚ ቃላት እዚ ንኹሉ ኣብኡ ዝነበረ ሰብ ብሓሳቡን ብትርጉሙን ኣገሪምዎ እዩ እዚ መንእሰይ እዚ ብዛዕባ ሂወቱ ዘረድኣሉ መንገዲ ድማ ልብኻ ስትንክፍ እዩ ነይሩ ንሱ ቅድሚ ግዜኡ ብምውላዱ ኣካላዊ ድኽመት ከም ዝወረዶ እዩ ገሊጹ እቲ መንእሰይ ብዛዕባ ፕሪማቹር በርዝን ብዛዕባ ሳዕቤናቱን ድማ ገሊጹ ፕሪማቹር በርዝ ንዝበዝሑ ሰባት ከምዚ ንዓይ ዝኣመሰለ ፀገም እዩ ዘምፅእ ኢሉ ናተይ ራእይ ብሓፈሽኡ ከምዚ ናተይ ስንኩላን ብዙሓት ኣለዉ ንሶም ክወፁ ታለንት ዘለዎም ከምዚ ናተይ ማለት ገና እንኳን ኣብ ልኡስ ደረጃታት ኣለዉ ከምዚ ናተይ ክወፁ ዘለዎም ስንኩላን ብዙሓት ኣለዉ ካባይ ዝበልፁ ንሶም ንክወፁ ዝያዳ ዕድል ንክትከፍት ክትሰርሓሉ ክላቦ ይደሊ ካልእ ከም መልእኽቲ ክሃልፎ ዝደሊ ከዓ ኣብ ሃገርና እዚ ፕሪማቹር ዝበሃል ንስንክልና ጠንቂ ክኸውን ዝኽእል ኣሎ ከምዚ ኣነ ዘለኽዎ ሕጂ ማለት እዩ ሶ ከምዚ ኣነ ሕጂ ዘለኽዎ ንኸይከውን ነዚ ፕሪማቹር ዝበሃል ከነጥፎ ክንክእል ኣለና ብኸመይና ነጥፎ ሓድሕድ እናተጎሳጎስና እናተመሃርና ስለዚ ኣነ ከዓ ካብዚ ተበጊሰ ኣቕመይ ከበርክት ስለ ዝደለኹ ብዛዕባ እዚ ትምልከት ነዚ ትምልከት መፅሓፍ ዘዳለኽዋ ውዴት መፅሓፍ ኣላ ብሕፅረት ኣቕሚ ገለገለ ኣይተሓትመትን ስለዚ ነዚ ነገር እዚ ከነጥፍኦ እንተኮይና መጀመርያ እተን ኣዴታት ክፈልጣ ኣለዎም ክመሃራ ክፈልጣ ተኮይነን ከዓ ከንብባ ኣለዎን ወይ ኣብ ማስ ሜድያ ከዓ ከምኡ ዓይነት ዕድላት ክንፈጥረለና ኣለና ስለዚ ክትተሓበሩ ንካሕትማ ነቲ መፅሓፍ ንኻልኦት ከዓ ክትጠቅም እዚ ናተይ ሽግር እንደገና ንኸይድገም ንኽንከላኸል ኢላቦ ማለት እዩ ዝተረፈ ኣብ ቀፃሊ ውድድር ይረኽበና ተፅቡቑም ነይርኩም ሰላም